اگر ایسته‌میرسن بو دنده‌لری کی گؤرورسن، گلیب اولار و پوسته‌ی گیربوکسون بو شرایطده بئینیندن گئده، پس گیربوکسون اوجلارینا قولاق آس. بیر زامانلار واردی کی، سن فرمانی ایسته‌ییرسن قوهاراسان و پارکدان چیخاسان ائشیگه، ماشین بیر دنه قیرت-قیرت سس وئریر آیاق آلتیندان و احساس ائدیرسن کی، فرمانی چکیر سمت مخالفه. اوندا سنه گیربوکس دئییر کی، آغا، منیم بو دنده‌یی کی گؤرورسن، آدی هرزگردیدیر، بونون قیراقلاری به قول فارسلار لپه‌لی اولوب یا سینیبدیر و گلیب دولوبدور بو ایکی دنده‌نین وسطینه کی، باعث اولور سنین فرمان‌پذیرون چتین اولا. و همچنین بونون علائمیندن بیری باعث اولار گیربوکسون تقه یئیه. اول حرکتده کلاچدان آیاغی گؤتورسن، ماشین بیر دنه تقه یئیر. و اگر ایسته‌میرسن بو بازاردا گله‌سن بو هزینه‌نی ائله‌ییب و 10، 15، 20 تومن هزینه‌یه دوشه‌سن، هوشدارین اولاسا ائشیت و مراجعه ائله تعمیرگاها کی، اضافه هزینه‌لر بوینووا گلمه‌سین.